السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قال فمن ربكما يا موسى؟ قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى۔ قال فما بال القرون الأولى؟ قال علمها عند ربي في كتاب۔ قال علمها عند ربي في كتاب لا يضل ربي ولا ينسى۔ الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ نوں فرعون ہم پہ خبر و پہ گفت و گو و پہ گویائی ءَ درا۔ شریں واجکار، تو کہ اے گپان جنے کہ اللہ رب و فلان و فلان و فلان، گڑا فمن ربکما؟ چیا کہ مصر و مصریانی رب و نعوذ باللہ فرعون کو کہ من وتوں، گڑا شمے رب کئے؟ فمن ربکما؟ قال، سیدنا موسیٰ علیہ السلام فرمان کو، ربنا، مئے رب ہما ذاتیں، اعطى كل شيء خلقه، مئے رب ہما ذاتیں کہ آئی داتا تمام مخلوقات آرا وجود۔ آیان پیدا فرمائینتا و آیان زندگی تہا جاہے داتا، چہ لولکے، چہ حیوانے، چہ درندگی، چہ انسانے، چہ جنی، ملائکہ، ہر کسے۔ ہر چیز پیدا فرمائینتا، آرے تخلیقی و پیدائشی داتا، ثم هدى، پدا آرا یک رہشونی داتگی پہ ہما کارے بابتا کہ پہ ہما چیزا آرا پیدائی۔ اشترارے رہنمائی داتا کہ ترا چے کنگی، گوکارے ذمہ واری داتا کہ ترا چے کنگی۔ چارے چو مبی کہ تو گوشے منا سک باز زور ما، من ایشی ڈگارا ننگار نہ کناں، نہ، نہ۔ ہرچی گہرت ببیت، ہرچی پزور ببیت، ہرچی جنوک ببیت، بلے وقتی کہ جگ و ننگاراں، وقتی کہ آئی گردنہ دے، دلی بکشی مکشی، ڈگار پلان تگیاں دران کنت تو ای سر پنا سر روت۔ منی رب ہما ذاتیں کہ آئی پیدا کرتا تمام چیزانا و آیانا آیانی پیدائش مقصدی رہشونی کرت۔ فرعون کو یہ وہ بوت۔ نوں مرچی تو خدائی ناما گرگا ئے۔ نہ منوکے چی بی، منوکے چی بی، بلے نوں بگو کہ فما بال القرون الاولى۔ آ پیسری راج و قومانی حال چی بی کہ چہ تئی آیگ و پیغمبر بوگا پیسرا آیاں وہد و دوری گوازینت۔ فما بال القرون الاولى۔ آ راج و قومانی حال و بود و عاقبت چی بی کہ گوستگیں دور زمانگا، چہ مئے دوران پیسری ایں، اولی ایں دور۔ حضرت موسیٰ علیہ السلام گوں نرمی و سادگی جواب دات کہ علمها عند ربي، آیانی حال و بود و حقیقت چی ایں، آئی منی خدا شرتر زانت۔ من وہ نزاناں وت۔ آیانی بابتا حقیقت علم اللہ جندارا ہست۔ و اے ہبرا بزانے کہ اللہ آیانی بابتا ہرچی کہ بوتا فی کتاب، وتی یک کتابے تہا آیانی نبشتہ و ایر کرتا۔ و نوں اللہ شان اشی کہ لا یضل ربی، منی رب یک چیزے گار ہم نہ کن، ولا ینسی، چہ یک چیزے فراموش و بے حال ہم نہ۔ چہ یک چیزے بے حال بی کہ مردمارا ترس بی کہ باریں خدائی بے حال مکن شریں۔ اللہ پاک یک چیزے گار ہم نہ کن، گار نہ کنگ ءِ ہمراہی ءَ ولا ینسى، بے حال۔ تو منا اے جست کنے کہ فما بال القرون الاولى؟ گڑا آئی جواب پر تو ہمشے کہ علمها عند ربی، او فرعون، آئی حقیقت علم منی رب ءِ جندارا ہستیں و منی ربا ایشان نوشتہ و لوح محفوظ ءِ تہا ایرا، لا یضل ربی ولا ینسى، نہ منی رب چیزے گار کنت و نہ کہ چیزے بے حال۔ سبحان اللہ کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام چہ پیمیں گیشناکیں شکلی ءَ ایک کوریں کافر ءَ اللہ ءِ طرف ءَ توار برجنت و اے دیمتر آیت ءَ ما شما گندیں کہ اللہ ءِ رسول ءِ توار ءِ گوشدارگ و قبول کنگ ءِ بدل ءَ کوری و تباہی و تہاری ءِ کجام راہاں روت و پدا عاقبت و انجامی چے بیت، اے کلیں گپ انشاءاللہ دیمی آیتانی تہا ہست۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.